السلام علیکم آداب ناظرین، میں محمد ریاض احمد، میرے ساتھ آپ دیکھ رہے ہیں زیڈ نیوز کا خبرنامہ۔ تفصیلی خبروں سے قبل ناظرین سرخیوں پر نظر ڈالتے ہیں۔ تلنگانہ کے تمام 119 اسمبلی حلقوں میں 2327 امیدوار نے مختلف سیاسی جماعتوں اور آزاد امیدوار کی حیثیت سے اپنا پرچہ نامزدگی داخل کیا۔ صرف 1 روپیے میں گیس سلنڈر فراہم کرنے کا انوکھا وعدہ، حلقہ اسمبلی سنت نگر کے امیدوار وینکٹیش یادو کا اعلان۔ تلنگانہ اسمبلی انتخابات میں اس مرتبہ اہم پارٹیوں کی طرف سے 30 سال اور اس سے کم عمر کے 4 امیدوار کا ہوگا مقابلہ۔ تیلگو فلموں کی نامور اداکارہ وجے شانتی عنقریب کانگریس پارٹی میں شامل ہونے والی ہیں، پردیش کانگریس کمیٹی کے نائب صدر ملو روی نے کیا انکشاف۔ الیکشن کمیشن نے تلنگانہ میں دیپاولی کی تعطیل کو منسوخ کر دیا، میڈیا رپورٹس کے مطابق دیپاولی کی چھٹی اتوار کو ہوگی۔ کرناٹک میں آپ کی تائید کرنے پر عوام کو آج محسوس ہو رہا ہے کہ ان کے ساتھ دھوکہ ہوا ہے، کے ٹی آر کا سدھارمیہ کو جواب۔ راہل گاندھی اور پرینکا گاندھی ایک مرتبہ پھر تلنگانہ ریاست کا کریں گے دورہ، ساتھ ہی پارٹی کے اسٹار کیمپینرز کی فہرست بھی تیار کر لی گئی۔ تلنگانہ کے تمام 119 اسمبلی حلقوں میں 2327 امیدوار نے مختلف سیاسی جماعتوں اور آزاد امیدوار کی حیثیت سے اپنا پرچہ نامزدگی داخل کیا۔ جمعہ کو پرچہ نامزدگی داخل کرنے کی آخری تاریخ تھی۔ اس ایک ہی دن میں 1190 سے زائد امیدواروں نے اپنا پرچہ نامزدگی داخل کیا۔ چیف الیکٹورل آفیسر وکاس راج نے آج مطلع کیا ہے کہ جمعہ کو سپہر 3 بجے تک جملہ 2327 امیدواروں نے 30 نومبر کو منعقد ہونے والے اسمبلی انتخابات کے لیے پرچہ نامزدگیاں داخل کیے ہیں۔ تلنگانہ قانون ساز اسمبلی کے اس ماہ کی 30 تاریخ کو ہونے والے انتخابات کے لیے پرچہ نامزدگیوں کے ادخال کی مدت جمعہ کو سپہر 3 بجے ختم ہو گئی ہے۔ ابتدائی ریڈ لائن کے بعد بھی قطار میں رہنے والے امیدواروں کو نامزدگیوں کے ادخال کی سہولت فراہم کی گئی۔ 13 نومبر کو ان نامزدگیوں کی جانچ ہوگی اور 15 نومبر تک نام واپس لیے جا سکتے ہیں۔ 30 نومبر کو رائے دہی اور 3 دسمبر کو رائے شماری ہوگی۔ ان انتخابات سے تیلگو دیشم پارٹی اور وائی ایس آر تلنگانہ پارٹی نے خود کو دور رکھا ہے، جبکہ وائی ایس آر تلنگانہ پارٹی نے سرکاری طور پر کانگریس کی تائید کا اعلان کیا ہے۔ کانگریس کے ساتھ سی پی آئی نے اتحاد کرتے ہوئے کتاگوڑم سے مقابلہ کرنے کا اعلان کیا ہے۔ تلنگانہ اسمبلی انتخابات میں اس مرتبہ اہم پارٹیوں کی طرف سے 30 سال اور اس سے کم عمر کے 4 امیدوار مقابلہ کر رہے ہیں۔ ان میں سے 2 ڈاکٹرز اور 2 انجینئرز ہیں۔ اگر وہ الیکشن جیت جاتے ہیں تو تلنگانہ اسمبلی کی تاریخ میں سب سے کم عمر عوامی نمائندے کے طور پر پہچانے جائیں گے۔ پیداپلی اسمبلی حلقے سے آئی آئی ٹی کھڑگپور کی آئی آئی ٹی کامیاب بی ایس پی امیدوار، پیداپلی اسمبلی حلقے کی اودیلا منڈل کے گناکرتی علاقے سے تعلق رکھنے والی 27 سالہ داسری اوشا نے 2018 میں آئی آئی ٹی کھڑگپور سے بی ٹیک مکمل کیا۔ بعد ازاں وہ سماجی خدمت کی طرف متوجہ ہوئی۔ انہوں نے کچھ عرصے اپنے منڈل میں سرکاری اسکول کے طلباء کو مفت ٹیوشن دیا۔ انہوں نے بی ایس سی کی ریاستی صدر آر ایس پروین کی حوصلہ افزائی سے سیاست میں قدم رکھا۔ انہوں نے پیداپلی حلقے میں بڑے پیمانے پر دورہ کیا اور پارٹی کی توسیع پر توجہ مرکوز کی۔ میدک اسمبلی حلقے سے ایم بی بی ایس کامیاب کانگریس امیدوار ملکاج گری کے رکن اسمبلی ایم ہنمنت راؤ کے فرزند 28 سالہ روہت راؤ کانگریس کے ٹکٹ پر میدک اسمبلی حلقے سے الیکشن لڑ رہے ہیں۔ ریڈیولوجسٹ نارائن پیٹ حلقے سے کانگریس امیدوار نارائن پیٹ اسمبلی حلقے سے 30 سالہ ڈاکٹر سی پرنیکا ریڈی کانگریس امیدوار کے طور پر مقابلہ کر رہی ہیں۔ امریکہ سے واپس خاتون پالاکرتی حلقے سے کانگریس امیدوار 26 سالہ ایم یشا شونی امیدوار بنائی گئی ہیں۔ انہوں نے 2018 میں بی ٹیک مکمل کیا۔ تلنگانہ انتخابات میں سیاسی جماعتوں کی جانب سے رائے دہندوں کو راغب کرنے کے لیے پرکشش وعدے کیے جا رہے ہیں۔ ریاست کی اصل پوزیشن جماعت کانگریس نے جہاں اس تیلگو ریاست میں برسر اقتدار آنے پر 500 روپے فی گیس سلنڈر دینے کا وعدہ کیا،
ताहम इसके जवाब में रियासत की बरसर इक़्तिदार BRS ने 400 रुपये में गैस सिलेंडर का वादा कर दिया। इस दौड़ में एक उम्मीदवार ने आगे बढ़ते हुए राय दहिंदों के लिए सिर्फ 1 रुपया में गैस सिलेंडर फराहम करने का अनोखा वादा किया। ये वादा सोशल मीडिया पर ज़ेर बहस का मौजू बन चुका है और तफसीलात के मुताबिक हल्के असम्बली सनत नगर से ऑल इंडिया फॉरवर्ड ब्लॉक की उम्मीदवार वेंकटेश यादव ने यह ऐलान करते हुए कहा कि न सिर्फ वो 1 रुपये में गैस सिलेंडर फराहम करेंगे बल्कि मुफ्त इलाज की सहूलत भी फराहम करेंगे। रियासत आंध्र प्रदेश के वज़ीर आला वाई जगन मोहन रेड्डी ने वाज़ेह किया है कि उनकी हुकूमत अक़लियतों की फ़लाह व बहबूद के लिए पुरअज़्म है। उन्होंने विजयवाड़ा में यौम अक़लियती बहबूद और कौमी यौम तालीम के मौके पर इंदिरा गांधी म्यूनसिपल स्टेडियम में मुल्क के पहले वज़ीर तालीम भारत रत्न मौलाना अबुल कलाम आज़ाद की यौम पैदाइश की तक़ारीब में शिरकत की। इस मौके पर ख़िताब करते हुए उन्होंने कहा कि YSR कांग्रेस हुकूमत ने अक़लियतों की तरक्की को तरजीह दी है। पिछली हुकूमत में तेलुगु देशम ने अक़लियतों को नज़रअंदाज किया था। उन्होंने कहा कि नायब वज़ीर आला का ओहदा मुसलमानों को देकर उनकी हुकूमत अक़लियतों का एहतराम कर रही है। उन्होंने याद दहानी करवाई कि उनके वालिद मुत्तहिदा आंध्र प्रदेश के साबिक़ वज़ीर आला अंजहनी YSR राजशेखर रेड्डी ने मुसलमानों के लिए 5% रिजर्वेशन को यकीनी बनाया था। जगन जो हुक्मरान जमात YSR कांग्रेस के सरबराह भी हैं, उन्होंने ज़ोर देते हुए कहा कि उनकी पार्टी के 4 अरकान असम्बली अक़लियती तबक़े से ताल्लुक़ रखते हैं। अक़लियतों को उनकी वज़ारत में मुनासिब मुक़ाम दिया गया है। न सिर्फ ये बल्कि उनकी पार्टी ने मुस्लिम खातून ज़किया खानम को कानून साज कौंसिल की नायब सदर नशीन बनने का मौका भी फराहम किया। మైనారిటీ వెల్ఫేర్ డే ఈరోజు నిజంగా ఈ మంచి రోజున మీ అందరి ఆప్యాయతల మధ్య, మీ అందరి ప్రేమానురాగాల మధ్య ఈరోజు ఇక్కడికి వచ్చిన నా అక్క చెల్లెమ్మలు, నా అన్నదమ్ములు, అవ్వలు, తాతలు, మీ అందరి సంతోషాల మధ్య ఈరోజు మీ అందరికీ కూడా ఈ మైనారిటీ వెల్ఫేర్ డే నాడున శుభాకాంక్షలు మీ అందరికీ కూడా తెలియచేసుకుంటూ ఇక్కడికి వచ్చినందుకు పేరు పేరున 2 చేతులు జోడించి కృతజ్ఞతలు కూడా తెలుపుకుంటా ఉన్నాను. ఈరోజు భారత తొలి విద్యాశాఖ మంత్రిగా దేశంలోనే ప్రతిష్టాత్మక విద్యా సంస్థలు స్థాపించిన భారతరత్న మౌలానా అబ్దుల్ కలాం ఆజాద్ గారి జయంతి. భారతదేశ తొలి విద్యాశాఖ మంత్రిగా 1947 నుంచి 1958 వరకు ఆజాద్ గారి సేవలన్నింటినీ కూడా గుర్తు చేసుకుంటూ ఆయన జయంతిని నేషనల్ ఎడ్యుకేషన్ డేగా ఈరోజు మనందరం కూడా జరుపుకుంటా ఉన్నాం. అలాంటి మౌలానా ఆజాద్ గారి జయంతిని మైనారిటీస్ డేగా 2008లో అప్పటి ముఖ్యమంత్రి, మనందరి ప్రియతమ నాయకుడు, దివంగత నేత రాజశేఖర రెడ్డి గారు నాన్నగారు అప్పటిలో తొలిసారిగా ఉమ్మడి ఆంధ్రప్రదేశ్లో మైనారిటీస్ డేగా ప్రకటించడం కూడా జరిగింది. ఆ రోజును ఈరోజు మనం అంతా కూడా సంతోషాల మధ్య జరుపుకుంటూ ముస్లింలలో పేదలందరికీ దేశంలోనే తొలిసారిగా రిజర్వేషన్లు అమలు చేసిన వ్యక్తి ఆ దివంగత నేత, ఆ మహానేత, ప్రియతమ నాయకుడు రాజశేఖర రెడ్డి గారు అని చెప్పడానికి కూడా సంతోషపడతా ఉన్నా. ఈరోజు నాన్నగారు ముస్లిం సోదరుల పట్ల, మైనారిటీల సంక్షేమం పట్ల ఈరోజు నేను గర్వంగా కూడా చెప్తా ఉన్నాను. నాన్నగారు ఒక అడుగు వేస్తే ఆ నాన్నగారి బిడ్డగా, మీ బిడ్డగా, మీ అన్నగా, మీ తమ్ముడిగా
నాన్నగారు ఒక అడుగు వేస్తే మీ బిడ్డ 2 అడుగులు వేశాడు అని చెప్పి కూడా సగర్వంగా తెలియజేస్తా ఉన్నాను. ఈ సందర్భంగా ఈరోజు ముస్లిం సోదరులకు రాజకీయ సాధికారత విషయమైతేనేమి, ఆర్థిక సాధికారత విషయమైతేనేమి, సామాజిక సాధికారత విషయమైతేనేమి, మహిళా సాధికారత విషయమైతేనేమి, విద్యా సాధికారత విషయమైతేనేమి, వారికి సంక్షేమం అందించే ఏ విషయం తీసుకున్నా కూడా, ఏ రకంగా కూడా చూసినా కూడా రాష్ట్రంలో మనందరి ప్రభుత్వం వచ్చిన నాటి నుంచి అంటే 2019 నాటి నుంచి అనేక గొప్ప మార్పులు ఈ రాష్ట్రంలో చోటు చేసుకున్నాయని కూడా చెప్పడానికి గర్వపడతా ఉన్నాను. మీ బిడ్డగా అని కూడా ఈ సందర్భంగా తెలియజేస్తా ఉన్నాను. रियासती वज़ीर सनत के.टी. रामाराव ने गुज़िश्ता रोज़ कामारेड्डी में चीफ मिनिस्टर कर्नाटक सिद्धारामैया की तकरीर को तेलंगाना के लिए बेसूद करार दिया। आज उनकी तकरीर पर रद्द-ए-अमल ज़ाहिर करते हुए उन्होंने कहा है कि कर्नाटक में ज़रूरी मकासद के लिए रोज़ाना सिर्फ 5 घंटे बरक़ी सरबराह की जाती है, जबकि तेलंगाना में किसानों को मुसलसल 24 घंटे बरक़ी सरबराही की जा रही है। के.टी. रामाराव ने कहा है कि बीआरएस को इक़्तिदार हासिल किए 10 साल हो चुके हैं। इस तवील अरसे के बावजूद आदिलाबाद से आलमपुर तक हमारी हुकूमत आवाम में मकबूल है, जबकि सिर्फ 6 माह कबल तश्कील दी गई कर्नाटक की कांग्रेस हुकूमत को आवाम की शदीद बरहमी और नाराज़गी का सामना है। आपकी 5 गारंटीज़ पर यकीन करते हुए आपकी तायद करने पर आवाम को आज महसूस हो रहा है कि उनके साथ धोखा हुआ है। उन्होंने कहा है कि कांग्रेस के झूठे वादों पर यकीन करते हुए अपने मुस्तकबिल को दांव पर लगाने के लिए हम कर्नाटक के भोले भाले नादान शहरी नहीं हैं, बल्कि हम तेलंगाना के वो बाशऊर अवाम हैं जो अपने रोशन और ताबनाक मुस्तकबिल को कांग्रेस के बहकावे में आकर तारीकी में कतई नहीं डालेंगे। तेलंगाना असम्बली इंतखाबात के सिलसिले में कांग्रेस ने इंतखाबी मुहिम में शिद्दत पैदा कर दी है। इस तेलुगु रियासत में जारी माह की 30 तारीख को रायदही होने वाली है, जिसके लिए इंतखाबी मुहिम चलाने वाली पार्टियों की सरकर्दा लीडरों ने एक मरतबा फिर इस तेलुगु रियासत पर तवज्जो मरकूज़ कर दी है। ज़राए के मुताबिक राहुल गांधी और प्रियंका गांधी एक मरतबा फिर रियासत का दौरा करते हुए इंतखाबी मुहिम चलाएंगे। बताया जाता है कि AICC ने कांग्रेस के सीनियर लीडरों के इंतखाबी मुहिम के लिए शेड्यूल तैयार कर लिया है। साथ ही पार्टी के स्टार कैंपेनर्स की फहरिस्त भी तैयार कर ली गई है। तेलंगाना तहरीक में सरगर्म रोल अदा करने वाले प्रोफेसर कोदंडाराम, सदर तेलंगाना जना समिति, सरगर्दा सहाफ़ी 3 मार मल्लना, शर्मिला सदर तेलंगाना YSR कांग्रेस और CPI लीडरों ने इंतखाबी मुहिम के लिए कांग्रेस की जानिब से इंतजामात किए जा रहे हैं। कांग्रेस बड़े पैमाने पर जलसों के अहतमाम का मंसूबा रखती है। हैदराबाद इलेक्शन कमीशन ने तेलंगाना में दीपावली की तातील को मनसूख कर दिया है। मीडिया रिपोर्ट्स के मुताबिक इलेक्शन कमीशन ने पीर को छुट्टी देने की रियासती हुकूमत की तजवीज़ को मुस्तरद कर दिया है। कमीशन ने वाज़ेह किया कि दीपावली की छुट्टी इतवार को ही दी जाएगी। CEC ने कहा है कि अगर पीर को तातील का ऐलान किया जाता है तो इस दिन के इलेक्शन अमले को दी जाने वाली तरबियत और दीगर प्रोग्राम मुनक़्क़द नहीं हो सकेंगे, इसलिए रियासती हुकूमत की तजवीज़ को मुस्तरद कर दिया गया है। काफ़ी अरसे से सरगर्म सियासत से दूर तेलुगु फिल्मों की नामवर अदाकारा विजय शांति अनकरीब कांग्रेस पार्टी में शामिल होने वाली हैं। प्रदेश कांग्रेस कमेटी के नायब सदर मल्लू रवि ने यह बात बताई है। उन्होंने मीडिया से बात करते हुए कहा कि आज या कल में विजय शांति कांग्रेस पार्टी में शामिल हो जाएंगे। इस वक्त विजय शांति BJP में है, लेकिन असम्बली इंतखाबात के वक्त भी वो सरगर्म नहीं देखी गई। गुज़िश्ता कुछ दिनों से उनकी पार्टी तब्दील करने की इत्तलात गश्त कर रही थी कि अचानक उनकी पार्टी तब्दील करने का इंकशाफ हुआ। तफसीली खबरों के बाद नाज़रीन आखिर में फिर एक और बार सुर्खियों पर नज़र डालेंगे। तेलंगाना के तमाम 119 असम्बली हलकों में 2327 उम्मीदवार ने मुख्तलिफ सियासी जमातों और आज़ाद उम्मीदवार की हैसियत से अपना पर्चे नामजदगी दाखिल किया। सिर्फ ₹1 में गैस सिलेंडर फराहम करने का अनोखा वादा, हल्का असम्बली सनत नगर के उम्मीदवार वेंकटेश यादव का ऐलान।
تلنگانہ اسمبلی انتخابات میں اس مرتبہ اہم پارٹیوں کی طرف سے 30 سال اور اس سے کم عمر کے 4 امیدوار کا ہوگا مقابلہ۔ تیلگو فلموں کی نامور اداکارہ وجے شانتی عنقریب کانگریس پارٹی میں شامل ہونے والی ہیں۔ پردیش کانگریس کمیٹی کے نائب صدر ملو روی نے کیا انکشاف۔ الیکشن کمیشن نے تلنگانہ میں دیپاولی کی تعطیل کو منسوخ کر دیا۔ میڈیا رپورٹس کے مطابق دیپاولی کی چھٹی اتوار کو ہوگی۔ کرناٹک میں آپ کی تائید کرنے پر عوام کو آج محسوس ہو رہا ہے کہ ان کے ساتھ دھوکہ ہوا ہے۔ KTR کا سدھارمیہ کو جواب۔ راہل گاندھی اور پرینکا گاندھی ایک مرتبہ پھر تلنگانہ ریاست کا کریں گے دورہ، ساتھ ہی پارٹی کے اسٹار کیمپینرز کی فہرست بھی تیار کر لی گئی۔ سرخیوں کے بعد ناظرین زیڈ چینل کو اجازت دیں۔ یوٹیوب پر ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں، اسی طرح فیس بک پر بھی لائک اور شیئر کریں۔ اللہ حافظ۔ صدیق ٹریڈرز امپورٹ اینڈ ایکسپورٹ، جہاں سعودی، دبئی، سنگاپور، ملیشیا و دیگر ممالک کے مختلف اقسام کے ملبوسات، برقعے، عطر، اربا چپل، تیبن کا مجموعہ دستیاب ہے۔ معیاری اور اعلیٰ اقسام کی اشیاء ضروریہ، زیتون کا تیل، ڈرائی فروٹس و دیگر امپورٹڈ سامان کے لیے ابھی چلے آئیں۔ صدیق ٹریڈرز، مصطفیٰ نگر، فلک نما، حیدرآباد۔ ہم سے رابطہ کریں 9951385112۔ الحمدللہ، اپنے مقدس نام کی طرح ہر دلہا دلہن کی حیات نو کے آغاز کا باوقار نام HKGN فرنیچرز۔ جی ہاں، HKGN فرنیچرز NRIs کارنشین فیملیز کے لیے دیدہ زیب، شاندار، شاہکار، مضبوط اور پائیدار، دلکش و دلنشین شادی کے فرنیچر کا سب سے بڑا شو روم اب شاستری پورم کنگ کالونی مین روڈ کے پرسکون ماحول میں پسند فرمائیے۔ آپ کی شہزادی کے لیے خوبصورت جہیز کا مکمل فرنیچر صرف 29,999 روپے میں۔ جی ہاں، 29,999 روپیز۔ جی ہاں، فخر ہندوستان صدر محترم بیرسٹر اسد الدین اویسی صاحب کے مکان کے بالکل قریب آپ کا اپنا HKGN فرنیچرز۔ 9618650827